اے ریڈیو زرگوات ایں۔ منی ڈائری ءَ کس مہ وانی۔ اولی تاک۔ مرید مراد، 1998۔ منی ڈائری ءَ کس مہ وانی۔ دومی تاک۔ منا پیسرا بن نہ ترستہ۔ منا یاد ایں اے وہداں من ہشت ءَ وانگا اتاں۔ 10 بجہ شام کتگ ءُ وپتگاں۔ سھب ءَ 4 ءَ وتارا الم تکش ءَ سر کتگ۔ تکش ءِ وشتریں کڈ سیمی آپ ءِ سرا بوتگ۔ پراہ ءُ شاہگان، درچکی تاکاں انچوش بز کتگ کہ مرگاں گمانے ہم نہ بوتگ کہ کسے ادا نشتگ۔ سیمی آپ ءِ کڈ ملہ گرگی ءَ۔ اگاں تشے ہم دیر بوتیں، بزاں سبزل شکاری ءَ تئی جاگہ گپتگ۔ پدا آدگہ کڈ من تشے ہم دوست نہ بوتاں۔ منی تیرانی درائیں سور ءُ سبزیں پوش درست ہمے کڈ ءِ گورا کپتگ اتاں۔ اے شکار ءِ آپ چہ منی لوگ ءَ 4 گھنٹہ دور ات۔ من شپ ءِ نپس ءَ جنان ءُ پروشان مدام ہمدا اتکاں۔ نہ ترسے نہ بیمے۔ ملنگ ءِ مشین ءِ سرا بگر داں تکش ءِ گڈی کوہ ءَ سر بوآں، بس منی ترس سبزل شکاری ءَ۔ اگاں آ منی کڈ ءَ بگیپت، بزاں منا کوہ دست ءِ نیم شلونگیں ءُ تنکیں کڈ ءَ نندگی ات۔ مات ءَ مدام منی سرا زہر ات کہ مھلہ پجر ءَ درا، بلے اگاں روچ ٹک ءَ رند برساں، سیسو رواں ءُ سبزل ءِ بگل جول پر بیت۔ سیمی تاک۔ منا یات انت کہ من 30 سال ءِ تہا گڈی روچ ءَ بس یک رندے ہمے کڈ ءِ تہا منی جان ءِ پٹ پینجر اتاں۔ من یک روچے کڈ ءَ نشتگ اتاں، روباہے آپ ءِ سرا اتک۔ من وتی تپنگ پانچ کت، زد زور دات۔ تیر مس پیر بوت۔ من اے تیر در کت، دگرے دپا دات۔ پدا جناں، اے تیرا پدا آس نہ دات۔ روباہ شت۔ ہمے ساہتاں سیسو ءِ رمے اتک۔ من گوں ہمے تیرا تپنگ آس دات۔ تیر ءِ توار ءَ درائیں کوہ جکست۔ من اے روچ ءَ ہمے سیسو چتاں ءُ لوگ ءَ اتکاں۔ درائیں راہ ءَ ہمے جیڑگ ءَ اتاں کہ روباہے نہ بوتہ، جنے بوتہ۔ منی روسی تپنگ بیگ بند نہ وت۔ البرٹ ہیزے ءِ کتاب مرگ ءِ ودار ءِ وانگ ءَ پد منی دل ءَ من مراں۔ ہر چیز ءِ تہا منا وتی مرگ گندگ ءَ ات۔ پیسرا من 2 ماہ ءِ سرا الم مزن شہر ءَ شتگاں۔ بلے مرچاں ہمے کہ من بس ءَ سر کپاں، منی ہیال ءَ بس چپی بی ءُ من مراں۔ اے نادراہی ءِ سما منا ہما وہد ءَ بو، وہدے من حجام ءَ شتاں، منی ہیال ءَ حجام والا وتی استرگ ءَ گوں منی گردن ءَ بری۔ پمشکا منی ریش ءُ بروت چو مزن اَنت۔ مرچاں تپنگ ءُ شکار وتی جاگہ ءَ، منا آپ ءُ آس ءِ نزیکی ہم ترسی۔ من وتی نزیکیں سنگت ہم ہمے ہاترا یلہ داتگ۔ گڈی روچاں شاکر ءُ زہیر ہلوت ءُ سک سک کنگا اتاں۔ منا سما بو کہ لوٹاں من بمراں ءُ منا دگہ وارث ءُ سیادے نیست، منی ہمے زمین ءِ چنڈ ہمیشانی نام ءَ بہ بیت۔ من اے روچ ءَ شتاں یک نمدی نبشتہ کو کہ منی مرگ ءَ رند منی جاگہ کساں دیگ مہ بیت۔ پیسرا من روچے یک پاکٹے سگریٹ کشتہ، بلے مرچاں منا کینسر ءِ ہمینچو ترسیں، کرنی بی من سگریٹ دپ نہ جتہ۔ لہتیں وھدیں گوشئے منی سینہ ءَ دردے چست بوت۔ من وتی درائیں ٹیسٹ ہم کتاں، بلے ڈاکٹراں گوشت ہچ نیست۔ بلے اے زمانگے ڈاکٹرانی سرا اوست بندگ نہ بیت۔ ڈاکٹراں گوشت کہ ترا ہچ نہ انت، بلے من زانت منی بس یک ماہے ءَ چہ گیش پش نہ کپت۔ چارمی تاک۔ منا 2 ماہ انت کہ وتی کار ءَ ہم نہ شتگاں۔ اے انچیں کارے کہ مردم کشگ باں۔ انوگیں گپے کہ زمین ءِ دعوائی ءَ کورٹ ءِ تہا روچ ءُ رحمانی دو وکیل کشگ بوتگ۔ منی دل ءَ ات من زوت مراں، پمشکا بینک ءَ چہ وتی زر کشتاں۔ اے زرانی تہا 500 کلدار لوگ ءِ مستر ءَ دات کہ اگاں من مرتاں، منی قبر ءُ کپارت ءَ کار دیاں۔ اے اولی رند ءَ لوگ ءِ مستر ءَ زر ءِ زورگ ءَ گوشئے دل جت۔ من وتی مرگ ءِ درائیں تیاری کنگ ءَ اتاں۔ منی دل ءَ ات وتی پشکپتگیں روچاں وشیاں گوں بگوازیناں۔ بلے مرگ ءِ ترس چہ منی دل ءَ در نیایگ ءَ۔ شپ ءِ نیم ءَ اگاں کچکی کلونزگی ہم بوتی، منی دل جست سر ءَ۔ من وپسگ ءَ ساری وتی نپاد ہم شر چنڈتاں کہ لیلکی منی جند ءَ مہ وارت۔ پنچمی تاک۔ یک وہدے بوتگ کہ من قبر، میت ءُ کپن ءَ گوں نزیک بوتگاں۔ مئے بازار ءَ اے وڑیں جنازہ ئے نہ بوتگ کہ من ہوار نہ بوتگاں۔ ملا مراد، شپیک ءُ اے دگہ بس ثواب ءِ ہاترا پرس ءَ جنازہ ءِ نماز ءَ اتکگ۔ بلے من مدام دل ءَ بوتگ کہ من بگنداں کہ مردگ ءِ سیاد ءُ وارث چے کناں۔ آ وتی دوستیگی مردم ءَ چون ہاکانی تہا ہوار کناں۔ اے گریوگ ءُ کوکار ءَ منی دل ءَ ہچ اثر نہ کتگ۔ کمیسا ءِ مرگ ءَ وَ کس گمیگ نہ ات۔ بزگ ءَ منی وڑا سیاد ءُ وارثے ہم نیست ات۔ آئی ءِ شود ءَ من اولی رند ءَ مردگ انچو نزیک ءَ دیستگ ات۔ ہچ ترس نیست ات۔ گوشئے کمیسا واب ات۔ بلے مرچاں مسیت ءِ ہل ءِ توار ءَ اشکناں من زنک کراں۔ گوشئے اے جار ءَ رند منی مرگ ءِ ہال ہم بازار ءَ شنگ بیت۔ ششمی تاک۔ منی نپاد ءِ چپی نیمگ ءَ سگریٹ ءِ بدل ءَ گولیاں گپتگ ات۔ من روتاک ءِ وانگ ہم ہمے ہاترا یل داتگ ات۔ اے وڑیں ساہتے نیست ات کہ من مرگ ءِ بارہ ءَ نہ جیڑے۔ منا زند ءِ ہر چیز دوست بوگ ءَ ات۔ منی دل ءَ ات من ہمدا بباں ءُ سہب ءَ چکاں بگنداں کہ وتی بستائی بڈاں دیم پہ اسکول ءَ روگ ءَ انت۔ من نہ لوٹے اے زند ءِ وشیاں یل بدیاں ءُ مرگ منا بہ ہمبازی۔ مرچی منی دل گیش ابیتک ات۔ سالے ءَ پد مرچی من سوپک ءِ مسیت ءَ جمعہ ءِ نماز ءَ شتاں کہ بگندئے مسیت ءَ دل تاہیر بہ بیت۔ بلے ملا مرادان ءِ واز ءَ منی دل گیش گمیگ کت کہ اللہ قرآن ءِ توکا پرمائی کہ درائیں زندگیں چیز یک روچے الم مرگ ءِ تام ءَ چش انت۔ پمیشکا اے دو روچی زند ءَ اللہ ءِ راہ ءَ بگوازین ات۔ واز ہلاس ات۔ بانگ بوتگ ءَ درپ پاد اتکاں۔ منا یاد انت ملا گوشگا ات کہ سرپاں سیدھا بکن ئے۔ سرپ ءِ پاد آیگ ءَ ساری من در اتکاں۔ بے سمائی ءَ لوگ ءَ اتکاں۔ نیم گھنٹہ ءَ و من آندیک ءِ دیما نشتاں۔ داں سما کت دریگ ءَ چہ کوش کشگ ءَ ات۔ گوشئے منی دل سبک تران ات۔ نزاناں اے واز ءِ اثر ءَ کہ کوش ءِ، بلے پہ من زند یک راہے ات کہ درستاں یلہ کتگ ات ءُ یک روچے منا ہم یل دیگی ات۔ یک رندے پدا سگریٹ منی دستا ات۔ منی دلا ات مرچیگیں روتاک بہ واناں ءُ بچاراں دنیا ءَ کجا کجا چنچو مردم مرتگ۔ من دیراں سگریٹ کشے، کتاب ونت، نیوز چارے۔ لوگ ءِ مستر من دیست۔ من گوشت کہ منی کفن ءِ زراں دیم ءِ ماہ ءِ باڑہانی دیما کار۔ اے شکار ءِ موسم ات۔ من شتاں لوگ ءِ پرتگاں وتی چرئی تپنگ کشت، تیل ءُ آئل کت۔ شکار ءَ ساری منی دلا ات کہ من وتی ڈائری ءَ نبشتہ بکناں۔ ہپتمی تاک۔ ہپتمی تاک ءَ بید ءِ ہون ءِ ترینزکاں ہچ نیست ات۔ ڈائری ءِ درائیں تاک ہالیگ اتاں۔ من لوٹت بزاناں تکش ءِ بازار ءِ نامی وکیل مرید مراد ءَ پرچا وتارا تیرے جتگ ءُ کشتگ۔ اگاں آئی ءَ نہ لوٹتگ کہ آئی ءِ کسہ ءَ کسے بوانی، آئی ءَ ڈائری پرچا نبشتہ کتگ؟ اگاں ڈائری نبشتہ کتگ، پرچا بن نہ داتگ ئے؟ منی چم ڈائری ءَ چہ دور اتکاں ءُ روسی چرئی تپنگ ءَ سک اتاں۔